علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں امید کراں میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ اساں ماشاءاللہ عید دی تیاری فل کریندے پئے، اڄ آخری ݙینہہ ہے، 30 روزہ تھی ڳئے، تو صبح عید ہے، تو اساں نکلوں نا اپݨا وال وغیرہ بݨواؤں، تو ݙاڑھی وی بݨوینے تے وال وی بݨوینے۔ ایں استاد کولوں آکھیا وی میں کہ میرے وال اڳے ہن تھوڑے، صحیح صحیح کر کے بݨاویں، او نہ ہووے کہ سارے ختم نہ تھی ونڄن، میں عید گزارنی ہے۔ ݙیکھو ہݨ پتہ نہیں کیڑھے طریقے نال بݨاویں، حالی تاں لڳا پیا سیٹنگ ہے۔ ول شاپنگ وغیرہ ٻئی وی کرنی ہے، کپڑے وی چاوݨے ہن، یا سامان وغیرہ گھنݨے ہن۔ اساں کے روزہ وی ہے ساکوں بھی جلدی چلو، صبح صبح وقت ہی مطلب انہاں کولوں کم وغیرہ کرا گھنو۔ ساݙے پارے تھی ویسی رش، کیونکہ اڄ آخری وی ہے نا یہ ماہ رمضان دا۔ ہاں، بس شام کو رش ہر بندہ آسی، اساں کے اساں ٹائم نال وینے دکان تے کم کرݨا ہے، کہ کیوں نہ اساں کے ٹائم ٹائم آپ حجامت وغیرہ ہی بݨائی ونڄے۔ تاں ہݨ ماشاءاللہ وال سارے تیار تھی ڳئے۔ تاں نارمل ہی ہن سارے وال، تاں ہن تاں تھوڑے جئے جتنے ہن اتنا صحیح تھی ڳئے۔ زیادہ ہن تاں زیادہ صحیح تھی ڳئے۔ چلو صحیح تھی ڳئے کیا نا میرے وال؟ یہ ٹھیک۔ ݙیکھیں صحیح یار، عید تے بےعزتا نہ کرواویں۔ صحیح صحیح کر کے بݨا رہے یار ضرور۔ تاں وال اساں ہݨ کدھر کٹوا ݙاڑھی وغیرہ بݨوینے ہیں۔ اڳلا ویو تہاکوں ݙکھیسوں جیڑھی جیڑھا اساں شاپنگ وغیرہ کرݨی ہے، سارے نال نال رہو۔ فائنلی اساں وال وغیرہ بݨوا کے تے ݙاڑھی بݨوا کے تے کمنٹ لازمی ݙسیسو، کاریگر دا تہاکوں ݙکھایا سے جیندے کول بݨوائی سے۔ تاں سب کمنٹ لازمی ݙسائے، عید دی فل اساں تیاری کریندے پئے ہیں۔ کاریگر ہے جیندے کول ݙاڑھی بݨوائی سے، وال بݨوا کے تے۔ اے دکان ہے، ݙو چھوہر ٻئے وی نال کاریگر کھڑائی پئے۔ تاں ہݨ ڄلدے ہیں تہاکوں اڳلا ویو وغیرہ ݙکھیسوں۔ تاں اتھوں اساں ݙاڑھی بݨوا کے تے وال بݨوا کے تے فائنل کم کر کے تے اڳلی روٹین تہاکوں شیئر کریسوں۔ فائنلی اساں حمام وغیرہ تاں تھی آیا سے، تاں ہݨ ویندے پئے اساں دھاوݨ۔ گرمی تھی ڳئی ہے فل، روزہ اڄ آخری ہے۔ تاں ڄلدے ہیں تہاکوں ٹیوب ویل the view ݙکھیسوں۔ تاں ہݨ اساں موٹر سائیکل تے ٻہہ چکے ہیں، تاں ڄلدے ہیں تہاکوں اتھوں ویو ݙکھینے ہیں۔ تھانے گرمی ٻہوں زیادہ تھی ڳئی، اڄ آخری روزہ ہے پیا۔ تاں ٻہوں ساکوں مطلب محسوس کرݨا پیا اساں کیوں نہ ونڄ کے دھاں گھناں۔ تاں ہݨ ڄلدے ہیں اتھاں دھاوݨ، تاں تہاکوں اتھاں ڄل کے ویو ݙکھیں۔ فائنلی اساں ٹیوب ویل تے پہنچ چکے ہیں۔ تاں ماشاءاللہ بور چلدے پن۔ تاں سولر سسٹم ہے، تاں اساں دھانے آئے ہوں۔ اتھاں ٻیا تاں اتھاں بندے دا کوئی کائنی۔ اے ترے چھوہر نکڑے نکڑے دھاندے ودن اتھاں۔ تاں اساں ہی دھانے، اے وی دھاندے پن۔ کیویں چھوہر، مزہ آندا پیا دھاوݨ دا؟ ہاں، آندا پیا مزہ دھاوݨ دا۔ کیویں، پاݨی ٹھڈا ہے کیا نا؟ آئے، پاݨی ٹھڈا ہے؟ ہاں، فل ٹھڈا ہے، او ہی ٹھڈا ہے۔ ہاں۔ تاں چھوہر آہدن او والا بور ٹھڈا ہے، تاں ہݨ اساں دھانے او بور تے۔ تاں واپس اڳلا ویو ݙکھیسوں۔ ہاں، کیا کراں؟ ہاں، چل نکل موگے چوں۔ چھوہر آہدے میں موگے چوں نکلدا پیا، ݙیہدے موگے چوں نکل سڳدے کیا۔ بھائی واقعی او ݙیکھو، او موگے چوں نکل۔ توں نکل ویسے موگے چوں۔ تاں ہݨ اساں دھانے ہیں، تاں تہاکوں اڳلا ویو وی ݙکھیسوں۔ اڄ سارے نال نال رہوݨے، اڄ ویڈیو ٻہوں مزیدار تھیوݨی ہے، کیونکہ اڄ آخری روزہ ہے تے صبح عید ہے، تاں سویرے وی تہاکوں عید دا وی ماحول ݙکھیسوں، ویو ݙکھیسوں۔ تاں اڄ وی تہاکوں جیڑھی روٹین اساں جو جو کم کرݨا، شاپنگ وغیرہ کرݨی، اساں اوندا وی تہاکوں اڄ روٹین شیئر کریسوں۔ حالی کپڑے چاوݨے اساں ویندے، اوندی وی روٹین تہاکوں شیئر کریسوں۔ تاں ہݨ اساں دھانے ہیں، تاں چھوہر فل دھاندے پئے، تاں ساݙی وی واری لڳ ڳئی، ہݨ اساں وی دھانے ہیں۔ تاں انشاءاللہ سارے نال نال رہوݨے۔ درزیاں کولوں ماشاءاللہ انہاں دی اڄ آخری ݙیہاڑ ہے۔ تاں کم شم فائنل کیتی کھڑے۔ کتنا سوٹ سیتے نی درزی؟ 300۔ 300 سوٹ؟ یار خدا دا ناں کجھ تاں گھٹا یار، 300 سوٹ تے کتنے بندے آوے سیوݨ والے؟ ہیں؟ کتنا سوٹ سیتے توں ݙسیسیں؟ 200۔ 200 سوٹ سی گھدے، چھوٹا وݙا، چھوٹے چوکھے سوٹ ہن؟ چھوٹا 50۔ 50 چھوٹا ہئی، 150 وݙا ہئی۔ جی۔ سوٹ دی سلائی تہاݙی کیا ہے؟ 650۔ 650 تہاݙی سلائی؟ جی۔ یار، ایویں کجھ تاں گھٹاؤ یار، ٻہوں سارا ریٹ مہانگا کیتی پئی، اتنی تبدیلی دا کائنی، عمران خان تاں لڳا ڳیا ہے۔ گنجے آ ڳئے نا۔ گنجے آ ڳئے تاں واسطے وت ہی مہنگائی ہے۔ تاں ہݨ انہاں دی ویڈیو بݨائی سے، تاں اساں اپݨے حالی کپڑے چاوݨ درزی کولوں، اوندا ڄل کے تہاکوں اتھاں دا ویو ݙکھیسوں۔ اے چا انکل ہن دی دکان، اے انہاں دے شاگرد ہن، اے انہاں کولوں پچھے سے۔ ہݨ بھئی چینی گھر دی مکی پئی ہے، تاں ہݨ اساں چینی گھنݨ آئے کھڑے، کیونکہ سویرے ہے عید۔ ضرورت تھیسی چینی۔ ٹافی گھندے کھڑے ہیں، کھاندے کھڑے ہیں۔ حمید صاحب سارے کٹھے ودن، باقی اساں 72 جو سودے وغیرہ جیڑھے گھنن او گھن آئے ہیں۔ ہݨ اسماعیل بھائی کول گھدی سے چینی دی دکان تے، پچھدے ہیں کہ اڄ آخری روزہ، حال سݨا، اڄ آخری روزہ کیویں ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ صحیح گزرے روزہ؟ فٹ ہی تھئی رہے۔ اچھا، اوکے تے۔ یار، ساکوں تاں چنڳا محسوس کیتے سی یار، گرمی ہے پئی۔ چینی اساں گھن گھدی ہے، تاں ہݨ تہاکوں اڳلی روٹین تہاݙے نال شیئر کریسوں جیڑھی شام دی کرے۔ سویرے تاں کل عید ہے، کل تاں وت نویں روٹین جیڑھی ہوسی او تہاݙے نال شیئر کریسوں۔ عید والی ہوسی، عید واسطے لے کے ایڈوانس ایندے واسطے میں 10 10 20 20 والے پیسے کٹھے کیتے۔ 10 10 20 20 والے؟ چلو بات ٹھیک ہے۔ اے کوئی عیدی ݙیسوں نا سویرے۔ چلو ݙے رہے۔ تے ہݨ اسماعیل کولوں پچھدے ہیں کتنے عید ساکوں ݙیندے، ویڈیو تے ہی نہیں بݨائی سے۔ چوکی ݙینا بھائی سویرے۔ 300 روپے دی چینی کیتی، او 300 ݙے ساکوں۔ 300 ݙیواں جا؟ یار، 300 چھوڑ ݙے یار، توں۔ 500 500 تے 200 200 تے 400 400 کٹھا۔ یار، میں تاں توں 300، چلو، اے میں کو چھوڑ ݙے بس۔ اساں ذرا نا عیدی تے اوویں عیدی تے تو جب باقی دکان تو نہیں سکدے۔ چلو ٹھیک ہے۔ بس او آہدے دکان دا کھاتا بھائی والا ہے پیا، تے تہاکوں ایسے عید آہدے وے تاں ݙے ݙیسوں۔ چلو، اے وی انہاں دی مہربانی، چلو، آکھی نے نہ ݙیون، کوئی مسئلہ نہیں۔ تاں ہݨ جلدے ہیں، تہاکوں اڳلی روٹین شیئر کریسوں۔ سامان وغیرہ سٹ گھدے۔ تاں ہݨ اساں تیاری کیتی گھر دو، روزہ دا بس ٹائم تھیوݨ والا، تقریباً 15، 20 منٹ پئے روزے اچ۔ تاں گھر ونڄ کے اساں روزہ کھلیسوں، روزہ کھول کے تے وت ویسوں اپݨے کپڑے چاوݨ۔ ساݙے نال ہے غازی مینر اڈا۔ تاں اتھاں سارے کپڑے ہن، اتھاں اساں کپڑے چیسوں ملیر دی دکان توں، تاں اتھاں ڄل کے ویو ݙکھیسوں۔ تاں ہݨ اساں دکان بند کریندے پئے ہیں، بالکل سامان سارا سٹیج ڳئے۔ اساں اڄ آخری روزہ کھول گھدے، نماز وی پڑھ گھدی ہے مغرب والی۔ تاں حالی اساں مطلب مصلے تے ٻیٹھے نماز پڑھدے پئے، نماز پڑھ گھدی ہے۔ تاں سارے کوں میݙی طرفوں چاند رات مبارک تھی ونڄے۔ تاں ٻیا ڄل کے تاں کپڑے اساں حالی چاوݨے، انہاں the view وغیرہ ݙکھینے ہیں۔ تاں ساݙے نال نال رہوائے۔ تاں ہݨ اساں اڄ روزہ آخری بالکل کھول گھدے۔ تاں ہݨ ساݙے کول تقریباً 3، 4 کلومیٹر دور ہے دکان، تاں اساں ہݨ اتھاں وینے اپݨے کپڑے چینے، تاں تہاکوں اتھاں the routine share کریسوں۔ ساݙے نال نال رہوائے۔ فائنلی اساں دکان درزیاں تے پہنچ آئے اپݨے کپڑے چاوݨ، روزہ کھول کے۔ ہݨ تقریباً عشاء the time تھیوݨ والا ہے، اساں کہ ونڄوں اپݨے کپڑے چاؤں۔ تے درزی صاحب ہوݨی حالی ساݙے کپڑے کینی سیتے۔ کپڑے والے سیتے پئن؟ بھائی جان صاحب کونی سیتے۔ تساں کیا کریندے رہ ڳئے یار؟ ݙوجھی ݙیہاڑ۔ سویرے عید نہیں پڑھی، ہݨ ٻئی ݙیہاڑ پڑھݨی بس۔ ٻئے ݙیہاڑے چ عید پڑھݨی ہے یار، سویرے پڑھݨی ہے عید یار۔ سویرے کونی کرنی۔ ہک تساں روزے کینی رکھدے رہ ڳئے، ولا ݙوجھے نال کوڑ ہی مریندے سویرے روزے۔ دھوکے کریندے رہ سکو نہیں۔ تاں یار کپڑے میرے سے ݙکھاؤ ہاں کتنا سیتے پئن، چیک اساں کونی سیتے بھائی صاحب۔ تاں ایں چھوٹے درزی کولوں پچھدے، او ݙیکھو، او بھائی دا میں، اے تاں ݙسیندا نہیں، سروں اݙے ݙیکھے، اے کپڑے سارے سیتے۔ او ہک تاں بھڄ ویندے نامراد۔ کپڑے درزی میرے سیتے پئن کیا؟ اے ہی وے ماشاءاللہ میرا سوٹ۔ تے جیندے وچ حالی پیا ہوں، ستھݨ ساری کلی سیتی پئی ہے۔ تے ݙکھائے میکوں کمنٹ ݙساوݨے کہ میرا سوٹ کیویں، اڄاں سلوار ادھوری پئی ہے، درزی صاحب نے حالی لڳے پئن۔ تاں انہیں کوں بس جلدی جلدی دعا کرائے کہ جلدی جلدی میرے کپڑے سی ݙیون تے میں ولاگ ہݨے ہݨے پاوݨے تے چاند رات تہاکوں مبارک تھی ونڄے ساریاں کوں، تے میݙی طرفوں تہاکوں ایڈوانس عید مبارک تھی ونڄے نال۔ تاں ٻیا انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔ میں ٻیا ہک نال ساݙا درزی ہے، اوندے کول وینا 2 منٹ پچھدا، اوندے کپڑے چوکھے بچے پئن، انہیں کولوں پچھ گھدے۔ ہݨ تہاݙے کپڑے فائنل ہن؟ جی ہاں۔ تاں درزی ہوݨی کپڑے تقریباً فائنل کیتے پئن۔ اے میں جیلے کل رات آیا ہم، اے سائیڈ فل ہئی۔ اے ٹائم ہݨ ختم ہے۔ اتھے اے آیا ہم، اے تار ہی فل ہئی۔ اے تار ہی ہݨ ختم تھی چکی ہے۔ ایندے تے لے ڳئن، اتھاں وی سوٹ ٹنگے کھڑے ہن، اے وی ختم تھی ڳئن۔ سارے مطلب کپڑے چاو ڳئے ہن۔ تاں ہݨ ہک کلو ٻیا نال درزی ہے، اوندے کولوں ڄلے پچھدے ہیں بھئی اوندے کپڑے چوکھے پئن تے ای کوئی ملوے نے، ایں درزی کوئی۔ اے درزی صرف کیمرے کولوں ݙردے۔ چلو توں کجھ کھاوݨ پیوݨ دی گھن آ، چاند رات جلدی پہنچ گھن آ۔ درزی کپڑے ہݨ میرے چوکی دے رہے، میں چا کے یار وینے والا، میں نیندری کرنی ہے ساری دور میں کرو۔ 12، 1 بجے رات تیار۔ یار، او جلدی سی ݙیو، میں ساری ݙیہاڑ روزہ رکھے، میں تاں اوہاں کہ نیندر آئی ودی، اڄ میں نیندر پوری کرنے والا، سویرے پھرنا ٹرنا ہی تاں ہے عید دے۔ بھائی جان، ساکوں نہیں پتہ، ونڄو۔ ایں ویڈیو دے اتھے ہی اینڈ کرن، امید کرن ویڈیو تہاکوں پسند آسی، پسند آسی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے، لائک کرائے، دوستاں نال شیئر کرائے، انشاءاللہ تب تک کے لیے اللہ حافظ۔ تاں ایں عید دی پاروں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنائے۔ تاں انشاءاللہ نویں ولاگ نال ملسوں سویرے تیکر۔ تاں ساݙے نال نال رہوائے، کپڑے ساݙے سویندے پئن، حالی درزی لڳا پئے۔ کپڑے لڳ رہے سی، سویج ویسن چا کے سویرے تک پا کے ݙکھیسوں ٻئی ویڈیو اچ۔